طبق معلومات‌های تشکیلات عمومی جهانی تندرستی و کارشناسان ساحه سرطانشناسی امروزها در سرتاسر کشورهای عالم بیماری پاپیلومای آدم می‌افزاید. با مقصد پیشگیری از این بیماری با تشبث حکومت جمهوری تاجیکستان، وزارت تندرستی و خزینه سازمان ملل متحد از شهر و ناحیه‌های مملکت از 1 تا 31 اکتبر سال جاری چرابینی‌های ایمونیزاسیونی عمومی بر ضد ویروس پاپیلومای آدم دایر گردیده شده است. بینندگان عزیز، حالا وابسته به این موضوع همکارمان مرحبا رمضانزاده با متخصص ساحه طب صحبت می‌نماید. مرحمت. تشکر همکاران عزیز. با قرار و دستگیری های بواسطه حکومت جمهوری تاجیکستان و وزارت تندرستی جمهوری تاجیکستان از 1 تا 31 اکتبر سال 2025 معرکه ایمونیزاسیونی بر ضد ویروس پاپیلومای آدم میان دختران 10 تا 14 ساله برگزار می‌گردد. بینندگان عزیز، حالا وابسته به این موضوع همصحبت ما هستند غفورزاده مظفر، معاون اول راهبر کمک اولیه طبی سانیتری شهر باختر. طبق معلومات‌های اموری وزارت تندرستی جمهوری تاجیکستان از 1 تا 31 اکتبر سال 2025 معرکه ایمونیزاسیونی بر ضد پاپیلومای آدم میان دختران 10 تا 14 ساله برگزار گشته ایستاده است. میخواهم در این باره صحبت داشته باشیم. بله، در اساس قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ایون سال 2025 تحت رقم 408 درباره برگزار نمودن چاره‌بینی عمومی ایمونیزاسیونی بر ضد پاپیلومای آدم علاقه به توصیب رسید و در اساس قرار مذکور قرار رئیس ولایت ختلان همزمان قرار رئیس شهر به توصیب رسید که در اساس این نقشه و چاره‌بینی علاقه آماده گردیدند. در نتیجه انا همین آمادگی ما علاقه در حدود شهر باختر ما 25 نقطه امگذرانی به ضد پاپیلومای آدم را آماده نمودیم که علاقه چاره‌بینی مذکور خیلی با یک جریان خوب ادامه دارد. به خاطر آماده نمودن انا همین نقطه های ایمونیزاسیونی که در حدود شهر باختر آماده نمودیم، ما همزمان 1 ماه پیش از آغاز چاره‌بینی ما تمام کارمندان ساحه تندرستی را اون نفرانی که به چاره‌بینی فرا گرفته میشن بازآموزی نمودیم و آنها علاقه ترتیب برگزار نمودن این چاره‌بینی را، همزمان ترتیب وارد نمودن وایه ها را چگونه وارد کرده میشود آماده نمودند. باید قید نمود که در جریان برگزاری انا همین چاره‌بینی ایمونیزاسیونی سن سال تولد دخترانی که از سن سال 2011 تا 2015 فرا گرفته می شود در حدود شهر باختر علاقه شماره معین کرده شده است و با مقامات های دخلدار مکتوب هایی که لازم بود ارسال نمودیم. علاقه آمادگی ها پورا به اتمام رسیدند و جریان خودی همین چاره‌بینی از دیروز آغاز گردیده ادامه دارد. این ایمونیزاسیونی که بر ضد ویروس پاپیلومای آدم به نقشه گرفته شده است محض برای پیشگیری بیماری گردنک بچگان است. میخواهم در این باره صحبت نماییم. در حقیقت از 100 نفری که گرفتار سرطان گردنک بچگان می شود قریب 70 نفر آنها سببش پاپیلومای همین ویروس پاپیلومای انسان می باشد. یعنی معلوم گردید که واقعا هم گرفتار شوی با سبب‌های تأثیر پاپیلومای انسان با سرطان گردنک بچگان به مراتب افزوده است و این گروه ویروس ها می باشد. یک ویروس نه، در مجموع پاپیلومای انسان این گروه ویروس هایی هستند که تقریبا 200 نفر به قید گرفته شده است. یک قسمتی آنها انا همون پاپیلومای انسانی هست که آدمی است که و می تواند سرطان گردنک بچگان را به وجود بیارد. امروز به خاطر اونه که شماره انامین نفرانی که با سرطان گردنک بچگان گرفتار شدند امروز علاقه در تدبیرها از حکومت جمهوری تاجیکستان، وزارت تندرستی و ویژه اجتماعی اهالی جمهوری تاجیکستان امروز دیده شده ایستادند و در حدود شهر باختر نیز ما هم بعضی عملهای پیشگیری کننده را امروز مورد عمل قرار دادیم که به واسطه این هم میتواند که به کمشوی انامین گرفتار شوی به بیماری آورده رساند. طبق معلومات‌های مرکز رپروداکتیوی طبی شهر باختر معین گردیده است که باید از 1 تا 31 اکتبر
200,000 духтарони аз 10 تا 14 сола ба иммунизатсия фаро гирифта шаванд. мехоҳам дар ин бора маълумот бидиҳед. дар ҳудуди шаҳри бохтар тӯли як моҳ пеш аллакай мо омодагӣ доштем ва дар якҷоягӣ бо шӯъбаи маорифи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлати шаҳри бохтар кор кардем ва оиди ана ҳамон ба қайдгирӣ аллакай пурра ба итмом расид ва дар ҳудуди шаҳри бохтар айни замон ана ҳамон нақшае ки мо имрӯз бояд ба эмбандӣ яъне ба иммунизатсия ба зидди папилломаи инсон бояд фаро гирем 5858 нафарро ташкил медиҳад ки мо аллакай дар рӯзҳои аввал дидем ки бисёр фаъолона иштирок доранд ва дар раванди ана ҳамин чорабинӣ худи падару модар низ фаъолона иштирок доранд ва дар ҳудуди вилоят шумора хеле зиёд аст. ҳар як нафар бояд тибқи талаботҳое ки имрӯз дар байни соҳаи тандурустӣ ҳаст дар як сол як маротиба бояд ҳатман аз муоинаи тиббӣ гузарад ва ҳангоми аз муоинаи тиббӣ гузаштан дар байни занҳо ана ҳамин скрининг ё ин ки муоинаи сараки гарданаки бачадон гузаронда мешавад ва вақте ки гарданаки бачадон аз муоина гузаронда шуд тағйиротҳои патологӣ яъне тағйиротҳое ки дар он пайдо мешавад аллакай муайян карда мешавад ва аз тарафи мутахассис барои пешгирӣ барои табобат барои оянда чӣ кардан тавсияҳои дуруст дода мешавад. вале мутаассифона ки анамин бештари мавридҳо аз сабаби оне ки худи ҳамон нафарон ба солимии худ бештар таваҷҷӯҳ намекунанд андеша намекунанд ва аз муддатҳои муайяншуда дар муддатҳои муайяншуда аз муоина намегузаранд ва ин яке аз сабабҳои паҳн шудани анамин беморӣ мебошад. ба ҳамин хотир анамин аз муоина сари вақт гузаштан ва ҳамасола аз муоинаи табиби амрози занона ё гинекологҳо гузаштан ин ба нафъи худи анамон шаҳрвандон аст. саратон яке аз бемориҳо аст ки имрӯз рӯ ба хуруҷ дорад рӯ ба афзоиш дорад рӯ ба зиёдшавӣ дорад ва бо ҳар роҳу восита бо роҳҳои муосири замонавӣ бояд пешгирӣ намуд ки шумораи ин беморон ба ҳадди ниҳоӣ кам карда шавад. ташаккур. бинандагони арҷуманд ҳамсӯҳбати мо буданд ғафурзода музаффар, муовини аввали роҳбари кӯмаки аввалияи тиббии санитарии шаҳри бохтар.